هلا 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 هلا. هاي الليلة محلاها، مهدينا نور اليوم ضواها. محلاها هاي الليلة محلاها، مهدينا نور اليوم ضواها. ليلة فرح ونجوم سهرانة، 15 شعبان ويانا. ليلة فرح ونجوم سهرانة، 15 شعبان ويانا. محلاها هاي الليلة محلاها، مهدينا نور اليوم ضواها. ليلة مسرة وخير سموها، والعترة الف مبروك سمعوها. الليلة مسرة وخير سموها، والعترة الف مبروك سمعوها. شموع اللي عندكم لا تشعلون، شموع اللي عندكم لا تشعلون. الرحيم، اللهم صل على محمد وآل محمد. نبارك لكم جميعا ميلاد الإمام الحجة بن الحسن عجل الله فرجه الشريف. ونحن الآن بين أحياء في حي المجابل، وناخذ شعور الآخرين ونشوف نلتمس الفرحة على وجوههم. مساء الخير ابو عبد الله. مرحبا، حياك الله. شعورك ابو عبد الله في هالمناسبة الجميلة وكلمة تهنئة حق المشاهدين. والله صراحة يعني شعور طيب هالجامعة الحلوة، ونتمنى لهم إن شاء الله دوام الاستمرار على هذه المناسبات، ونبارك لجميع الأمة الإسلامية بذكرى منقذ البشرية الإمام الحجة المنتظر عجل الله فرجه الشريف. بسم الله الرحمن الرحيم. نبارك لكم في هذه الليلة ذكرى ميلاد الخلف المهدي المنتظر عجل الله فرجه، ونهنئ جميع المؤمنين والمؤمنات بهذه المناسبة العظيمة. الله يديمها إن شاء الله من نعمة، والله يحفظ شيعة أمير المؤمنين في كل مكان. مولد القائم فرحة نتشارك، خنطش عمرنا الجيد مبارك، خنطش عمرنا. بسم الله الرحمن الرحيم، وصلى الله على محمد وآله الطيبين الطاهرين. نبارك للأمة الإسلامية جميعا، ونبارك لحق حي المجابل، ونبارك حق أخونا، ونشكر أخونا عبد العزيز المسليم على هذا التغطية المباشرة. وشكرا لكم حبايب قلبي، كل عام وانتم بخير حبيبي، والله فديتكم. والسلام عليكم ورحمة الله وبركاته. بسم الله الرحمن الرحيم، اللهم صل على محمد وآل محمد. نبارك لكم بهذا الحفل المبارك العظيم، ونشكر القائمين على هذا الحفل العظيم. محلاها هاي الليلة محلاها، محلاها دينا نور اليوم ضواها. خل نقصد العباس ونطوفه، حامل الراية مسونه خنشوفه. خل نقصد العباس ونطوفه، حامل الراية مسونه خنشوفه. مولد المهدي رجعت جفوفه، مولد المهدي رجعت جفوفه. سلم المهدي الساحة والواها، سلم المهدي الساحة والواها. زينب على تلها، شوف الشموع اللي راح تشعلها. خل نقصد زينب على تلها، شوف الشموع اللي راح تشعلها. صوب المخيم نوصل نقلها، صوب المخيم نوصل نقلها. عباس رجلك يا بنت طه، عباس رجلك يا بنت طه. والموزع الوحيد رائد الأسدي.